وروجه جهاد دی تینا غات جهاد دانی کنم ستو دونا خطرناک دشمن سر و جنگی دی ربن سندی آدا ادو بیکا نفس کلتی بین جنبی دتا تو دونا غار دشمن دتا نفس دی دتا شهوت دی چلا دتا وجود کے پڑ دی لذا فاک اسم دشمن دی یو داخلی دشمن دی یو خارجی دشمن دی داخلی دشمن شکست دا پارا پروردگار عالم در تاکل دیر کرده دی آس بو اکڑا دا مولا علیه و حدیث و پس پس رسول مولا یه چاور ندا پوس اکڑا مولا دادا تولیا ملائکہ افضل دی که انسان افضل دی سلا چشمال لعیل و دماره پتسر و تلی و تلی سخا وارا ایوا فرمولا در تخیم دی که زان و تالا ست ملائکینا افضلی یا حیوانا برتری جملا لگا ساختا دیتا ہوں سلا و تلی مولا دور تسی سلی و میو شبیتا مولا دور تلی ان اللہ رکبا فی الملائکت عقلا ملا شہوا پروردگار عالم ملائکے تا عقل ورکڑے شہوتی جواب رکھو کہو شہوتی نہ دے ورکڑے ورکبا فی البہائم شہوتا بلا عقل حیوان تے شہوت ورکڑے دے عقل نہ دے ورکڑے اب آجو مدے کہو لذا حیوان نہ تاپوس نہ کی دی سلالات کا عدوی لے وکڑا توجہ مدے کہنا اوکر مولا باکر علیہ السلام و سلام ہی بریگ دادا حدیث کا ہوا دیر نورانی حدیث دے تا انسان انسانیت عقل واجے نہ دے مولا دی سلم ما خلق اللہ العقل استنفقہو تو اے دوما سردی جوانانو پروردگار عالم سکل عقل پیدا کرن د خبر و طاقتی ورتا وی کرن فقال له بیا عقل کویلو اقبل مخراشا فاقبل عقل فورا مخراغلا تو اے دوما سردی ثم قال له ادبر بیا ورتویلو سورا سلاشا فاقبل فورا مخراغلا مخیراشا راغلن ورسلاشا ورسلا غلبات پر ودیگار علمویلو و عصتی و جلالی ما خل عصت و جلال باندے کا ساوی ما خلق و خلقن هو احق و علی من کائناتو کی مطانا خر و مخلوق نہ دے پیدا ہو گئے توجہ مبرک بلترین مخلوق کائناتو کے پروردگار عالم سے پیدا کری دی سبی نمخ کے امو علماء نا ویدری دی ستولو نا خر و مخلوق محمد و آل محمد نور پروردگار پیدا کرے دی خوب قبر ویدر ضرورت نیسا دی زکا کا چھے روایاتو تلاشو روایاتو نا در تپاتا ہو لگی سب پروردگار عالم پیمبر تا آکر نا بلکہ پیمبر و علی خبلا آکر دی ماشاءاللہ توجہ مدی کہنا تخفل عقلون دی عقلون لذا پروردگار عالم دی ایک سما تک قسام بھی خبت پروردگار باندی ستانا عزیز خیرکت و بل جوک ندی پیدا ہو کرے مخفیزی اما اینی ایا کا اعمرو سری ہونے ہو کرا یہی کام کہ شریعت نو یہ کرے دی توجہ مدے کہنا عقل واجی نہ مدیر کرے دے کام اکل انسان نہ پروردگار عالم بھی عقل انسان نہ پروردگار عالم وڑو اوٹ کی نساکلی نہ دے کوٹ سے پروردگار عالم نن موز واری نہ روزہ واری توجہ مدے کہنا دا معیار تکلیف دا پارا امرو نہیں دا پارا دین دا پارا شریعت دا پارا دا عقل دے عقل ساسر عقل نیستا پروردگار عالم غنا نہ نموز واری نہ رجاو نہ واری نہ زکات اور نہ واری توجہ مباسر لذا عقل دا معیار دے دا فضیلت اس فراشن دا مولا والا دی جو لے
محتی اللہ تعالیٰ کی اما انی ایاکا او آقب و ایاکا افیب اکل تیئی چا خبائی جہنم کی سزا تقسیم قوم ہم کا پروردگار دی سدا بہا کل باوتے تقسیم کی گی اچھا عذاب بھی قوم اور جو مدی عذاب ہم آکل واجے کی اکل کسنا عذاب پروردگار عالم نسوال سارے لیوانینا کو نہیں چکم تا پوسنے کے لیے ہوں اچھا تا کسان ہی چمو شہیلات نوالا تری اب ٹین کے تا شہیلات نوالا تری دا حقیقت معرفت وغیرہ وغیرہ والا سے مور کہیں سا اب ٹین کے تا شہیلات نکرون نوالا تری مون زربان دینا دیوا جے سپر و دیگا لیالم دتا سار باتی تان در رب ریوسی اگر در نواقی و ٹین کے تا مونشتا دینا روزات توجہ میں دیکھا بسم اللہ تجیر اگر در سادی عبادت سادی دیاد و در مولا در تیئی فردی آر عالم ملائکی تا اقل و قیدی شہوتی اجی سید ملائکہ گناہ نے کہی کہوے نشی اور جو پڑے کہنا تکو مثال در سیدی لکھا کمپیوٹر کمپیوٹر تکو پروگرام پویر کے لکھے نیو اجینا سب فضیلت خاص نیشتا لکھا و پروردگار عالم حیوان کا شہوت وی کڑے حق اینا دی وی کڑے نزا غا اطاعت نشی کاوے توجہ مدی گا نا کہ یو حیوان دچا کور کا ناوا تک دچا پڑھی تا لاری کام یا حیوان باندی ظلم و نکی مخدستی لگی اگیرو کٹا کو تا کروا توجہ میں دیتا نا سیاد و تکون سے چیختان دمرشا گزرون حیوان تویر کن این اپا تا